بەشىنچى بۆلۈنمە، ئامېرىكا ۋە ياۋروپا خىتاي تاۋارلىرىغا داۋاملىق چەك قويۇۋاتىدۇ. بۇلارنى بىر تەكشۈرۈپ چىقتىم. ئامېرىكا پىرېزىدېنتى بايدېن 2022-يىلى 12-ئايدا ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەكنىڭ ئالدىنى ئېلىش ھېلىقى قانۇنى، Uyghur Forced Labor Prevention Act دەيدۇ، قانۇنغا ئىمزا قويدى ۋە بۇنىڭ ئارقىلىق ئامېرىكا بازىرىنى شەرقىي تۈركىستاننىڭ ئىنسانىي ھوقۇقىغا دەخلى تەرۇز قىلىش ئېھتىماللىقى بولغان مەھسۇلاتلارنىڭ تەسىرىدىن قوغداش كېرەكلىكىنى چۈشەندۈردى. ئامېرىكا ھۆكۈمىتى خىتاي شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتىدۇ، دەپ جاكارلىدى. 2022-يىلى 6-ئايدا ئامېرىكا بىر تۈرلۈك قانۇن تەلەپنى يولغا قويدى. بۇ تەلەپ بويىچە شەرقىي تۈركىستاندىن ئىمپورت قىلغان ماللارنى چەكلەيدىغانلىقىنى ئۇقتۇردى. بۇ قانۇننى ئۈنۈملۈك ئىجرا قىلىش ئۈچۈن بەزى پارلامېنت ئەزالىرى ئامېرىكا تاموژنا ۋە چېگرا قوغداش ئىدارىسىنىڭ خامچوتىنى كۆپەيتىشنى تەلەپ قىلدى. ئامېرىكا چېگرا قوغداش ئىدارىسىنىڭ ئىجرا مۇدىرى ئىلۋا مۇنتون شۇنداق دېدى: خىتايدىن ئىمپورت قىلغان ھەرقانداق مالنى كەچۈرۈم قىلىشقا چوقۇم CBC، CBC دېگەن ھېلىقى چېگرا قوغداش ۋە باج ئىدارىسى، CBC مەخسۇس خادىمىنىڭ تەستىقىدىن ئۆتۈش ھەمدە پارلامېنتقا دوكلات قىلىش كېرەك. بۇ ئىمپورت قىلغان ماللارنىڭ ئېنىق ھەم كىشىنى قايىل قىلغۇدەك ئىسپاتى بولۇشى كېرەك. ئىمپورت قىلغان مەھسۇلاتنىڭ تەمىنلەش زەنجىرىنىڭ مەجبۇرىي ئەمگەك قىلمىغانلىقىنى ئىسپاتلاش كېرەك. ئامېرىكا تاموژنا ۋە چېگرا قوغداش ئىدارىسى ئالدامچىلىق قىلمىشى بولغان ئىمپورت سودىگەرلەرنى جازالاش كېرەك. بۇ ناھايىتى تەستە، مەسىلەن، شەرقىي تۈركىستاندىن كىرگەن ھەر قانداق مالنى